نحمده ونصلي على رسوله الكريم۔ اما بعد، برادران اسلام، عزیزاں، دوستاں، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ٹوکا کنگاں۔ منا بازیں دوستاں، سنگتاں کلہی کھدہ و فرمودہ کھدہ اش کہ ہمے باروا یکے بیانے ریکارڈ کناں کہ وارثاں را، پد و ماتاں را شریعت اسلامی ءِ مطابقا چے حکم ایں کہ وھدے نیاڑی نکاح ءَ، وھدے نیاڑی سیر ءَ چکر عمر ءَ مہ دیاں، یعنی نیاڑی ءِ عمر چکر بیت گڑا آہی ءَ سیر دیاں۔ ہمے باروا شریعت اسلامی ءَ چے فیصلہ کھدہ و چے حکم کھدہ؟ تہ اے سلسلہ عرض ایش ایں کہ شریعت اسلامی ءَ کوئی واضحیں الفاظانی اندرا، صریحیں الفاظانی اندرا ہمے سلسلہ کوئی عمر ءِ مقرر نہ گوثہ۔ یعنی ہمے رنگا کوئی حدیث ءِ اندرا، قرآن مجید ءِ کوئی آیت ءِ اندرا نیاتکا کہ نیاڑی عمر چکر بی گڑا ہما سیر دیگی۔ ہمے رنگیں کوئی الفاظ حدیث ءِ ذخیرہ اندرا نیستیں۔ باقی نیاڑی ءَ را جلدی سیر دیگی، اے باروا حدیثانی اندرا ترغیب آتکہ۔ ہما ترغیب والائیں حدیث کہ استیں، حضرت علی کرم اللہ وجہہ ءَ روایت ایں، آ حدیث ءِ الفاظ اے رنگا: عن علي بن أبي طالب أن رسول الله صلى الله عليه وسلم قال: يا علي، لا تؤخر ثلاثا، الصلاة إذا أتت، والجنازة إذا حضرت، والأيم إذا وجدت لها كفوا۔ اے حدیث دار قطنی اندرا آتکئی ایں، جلد نمبر 3، صفحہ نمبر 249۔ اے حدیث اندرا حضرت علی رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ منا فرمائتہ کہ اے علی، سئے شیا مہ دیر مخاں۔ الصلاة إذا أتت، نماز وقت بیتہ تہ نماز پڑھگا مہ دیرا مخاں۔ والجنازة إذا حضرت، میت چو کہ آتک و موجود بیتہ تہ آہی نماز جنازہ پڑھگا مہ دیرا مخاں۔ والأيم إذا وجدت لها كفوا، بے سیریں منڈوئے یا بے سیریں زائفہ واسطہ پچو کہ آہی ءِ برابری والائیں سانگے آتکہ تہ آہی سیر دیگا مہ دیرا مخاں۔ تہ اے حدیث ہمے ترغیبا دیگیں کہ ہمے سئے شے جلدی کنگی، ہمیشاں مہ دیر کنگ صحیح نہ، یکے نماز دیر دارگ صحیح نہ، ٹیم بیتہ تہ ہما وقتا جلدی پڑھی، یکے جنازہ نماز دیر دارگ صحیح نہ، میت کہ آتکو حاضر انت تہ جلدی نماز جنازہ پڑھگی، دومی کہ استیں ہما زائفہ واسطہ پہ کہ کوئی جنجے آتکہ تہ ہماہی ءَ را، اگر ہماہی ءَ باقی جنجا کنگاں، اگر ہما ہمے زائفہ برابریں انسانے، یعنی اخلاق والائیں، جوائیں، لائقیں انسانے، تہ گڈ ہمیدا سیر دیگا مہ دیر کرگی نہ۔ تہ ایدا اصلا مہ اے حدیث اندرا یک شرطے آتکئی ایں کہ بازیں مردم ہما شرطا، ہما بدھیا، ہما ٹوکا نظر انداز کناں، صرف گوشاں کہ چوکہ نیاڑی بالغ بیتہ بس جلدی سیرا دئی۔ لیکن اے حدیثا مہ ہمرگیں کوئی ٹوک نیاتکئی ایں۔ اے حدیثا مہ ہمے شرط آتکئی ایں، إذا وجدت لها كفوا، اگر تہ آہی ءِ برابر والائیں سانگ بندی لوٹوکے دیثہ، تہ گڈا ہماہی ءَ را سانگا سیرا دئی۔ برابری ادا شرط کھدی ایں۔ ہنچو اے نہ کہ اصل ہر رنگیں لنگے کورے جڈوئے، شرابی ئے، نشائی ئے آتکا، بس نیاڑی تہ جلدی کڑو کنگی، پچے کہ حکم آتکا کہ دیر مداری، نی ہما ہمشی ءَ را دئے بلی بلاں باڑتی۔ نہ، ہمے رنگا حکم نہ، حدیث ءَ وا ہمے حکم کدا کہ جلدی تہ کاں، پر جلدی تاں وختا کاں، چوکہ ہمرگیں سانگ لوٹوکے آتکا کہ ہما مناسبیں مردے، لائقیں مردے، اخلاق والائیں مردے، دینداریں مردے، تہ نی ہمشی ءَ را دئے بلی، نی دیر مگاں۔ ہمے شرط کہ پورا بیتہ تہ نی دیر مگاں۔ تہ ادا بازیں مردم ہمے شرط ءَ اصل پچار نہ کناں۔ بس چنو حکم ہمیش کہ نیاڑی ءَ جلدی لوہ دے کش لوگا جا۔ تہ اے رنگیں کوئی حکم شریعت اندرا نیاتکی ایں۔ شریعت کسا گوں ظلم نہ کنت۔ نیاڑی دیر دارگ دے بلا وجہ ظلم ایں۔ او نیاڑی ءَ را ہمرگا سوچگ کہ اسو اے ہمرگیں شے مردارے کہ لوگ اندرا دارگی نہ، اشی ءَ جلدی کش بلے، ہمے رنگا دے شریعت ظلم نہ کنت۔ شریعت اعتدال کنت، انصاف کنت، حق فیصلہ کنت۔ تہ حق فیصلہ ہمیشیں، چوکہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے حدیث اندرا فرمائتا کہ چوکہ شوا مناسبیں رشتہ ءَ مناسبیں مردے دیتو تہ گڑ دیر مدارے نیاڑی ءَ۔ تہ دومی ہمیشیں کہ اصلا شریعت لافا ہمے دے حکم آتکی ایں کہ سیر واسطہ پہ صلاح مشورہ، یعنی ہما منڈو کہ بالغ بیتہ، تہ نی ہمشیا بے صلاحا یکے سیر دا، بے پولا پد و ماتے وارث سیر دیانتی، تہ ہمے دے شریعت اندرا صحیح نہ۔ چوکہ صحیح بخاری حدیث نمبر 4843 لافا آتکا، لا تنكح الأيم حتى تستأمر ولا تنكح البكر حتى تستأذن۔ قالوا يا رسول الله كيف إذنها؟ قال أن تسكت۔ تہ اے حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ رن زائفہ پورا یا پول کنگی او آہی ولدی گرگی گڈ سیر دیگی۔ او بے سیریں منڈو آہی آژ دے اجازت گرگی۔ تہ صحابہ کرام عرض کتا کہ آہی آژ اجازت تانگا گروں اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شا آہی آژ پولا کنے کہ ایدا ما تئی سیرا کنگاؤں۔ گڑا اگر آہی آ ولدی دات دے ٹھیک ایں، اگر چپ کھدئی گڈ دے ٹھیک ایں۔ یعنی بے سیریں منڈو لج وجہ آژ شاید ہو مکنت باقاعدہ، تہ آہی آ چپ کھدا تہ سمجھے کہ ہو کھدئی۔ تہ نی سیر واسطہ پہ زائفہ گوں صلاح کنگی۔ تہ اے تہ حدیث اندرا آتکا۔ نی پد و مات آہیا گوں صلاح کنگاں، تہ ہما منڈو وتی مصلحتا، وتی فائدہ، وتی بہتریا و پوہیں۔ تہ ہما اگر گوشی مئی منا اصل ہمے مرد قبول نہ، ہمے جوائنے نہ، گڑا دے اشی ٹوک معتبریں، اشی ٹوک قبول کنگی بی۔ اگر گوشتئی مئی دانی مصلحت استیں کہ اے وختا من دانی سیر نہ کناں، تہ ہمشی دے آہیار، ہما منڈوار اختیاریں کہ وتی سیرا دیر کنائینی، وتی جند مرضیا گوں، وتی فائدہ خاطرا پہ، وتی ہمرگیں مسئلہ کہ آ مثال دین تعلیما کنگیں، دین پڑھائیا کنگیں، تہ نی اے رنگا تہ نہ کہ اصل زائفار منڈوار چنو مردے گزریں، دومی ہچ شے گزر نہ نی۔ نہ، منڈو دے انسانے، مسلمانے، کلمہ پڑھتی۔ ہمشیار دے اللہ دے ضرورتیں، اللہ رسول دے ضرورتیں، دین اسلام دے ضرورتیں۔ تہ ضروری ایں کہ ہمے وتی دینا پختہ کنت، وتی دینا سکی، وتی دین تعلیما کنت، اللہ پجاری، اللہ رسول صلی اللہ علیہ وسلم پجاری، ہمے سندو آد تعلیما کنت، ہمے سندو آد اسلاما سکی، گڑا رندا بلاں سیرا کنت۔ اے تہ نہ کہ اصل آہیار نہ دین سکگا موقع دیگی، نہ آہیار اللہ رسول پجارگا او ہما دگانی پوہ بیگا موقع دیگی۔ اصل اے ہمرگیں شے کہ نی لوگ خودی تاوان، لوگ خودی کچرا نی کشے چگل دیتی۔ نہ، ہمے حکم نیست ایں۔ اے دے مسلمان ایں، اے دے وتی مصلحتا وتی دینا پوہیں۔ تہ ایشی ءَ را جندا گوں صلاح کنگ اے اسلام ءِ حکم ایں۔ تہ اے ٹوک نہ کہ اصل آہی صلاح دے ضرورت نہ، ہمے رنگا جلدی کش بلتی۔ اے سلسلہ ما دومی یکے ہمیش ایں کہ اگر یکے سیرا کہ کنگ ایں، تہ ہمے دوئیناں را پروہدانی گندگ ءِ حکم ایں کہ ہمے مرد دے ہما منڈو ءَ یا ہما زائیفا گندی، ہمائی ءَ گوں کہ سیرا کنگ ایں، ہما زائیفا دے ہما مرد ءَ گندی کہ ہمائی ءَ گوں سیرا کنگ ایں۔ اے باروا کتاب مسند امام احمد، حدیث نمبر 18139، اے حدیث اندر آتکی ایں، ان المغیرة بن شعبة اراد ان يتزوج امرأة فقال له النبي صلى الله عليه وسلم، اذهب فانظر الیها، کہ اے صحابی حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ عنہ کہ ارادہ کتا کہ میں یہ ہندے سیرا کناں، تہ نبی صلی اللہ علیہ وسلم ایشی ءَ را فرمائتا کہ برو یپڑے ہما زائیفا گند، بے گندگا سیر مکنی۔ تہ ایشی مطلب ایں کہ ہمیشاں را گندگی چیا پہ کہ ہمیشاں را وتی پسند ءِ اختیار ایں۔ ہمیشاں را صرف پد و ماث وتی پسند ءَ گوں سیر دیاں، ہمے صحیح نہ ایں۔ او ہمے دے صحیح نہ ایں کہ ہمے صرف وتی پسند ءَ گوں سیرا کناں۔ تہ ضروری ہمیش ایں کہ پد و ماث دے ہما زاماثا کہ پسند کناں، او ہماہی، ہما منڈو کہ سیر بیگ ایں، ہما وھد پسند کنتی، گڈا ہمے سیر صحیح ایں۔ تہ مطلب تہ صرف پد و ماث وتی پسند ءَ گوں منڈو ءَ سیر دیاں، او ہما منڈو ءِ رضامندی ءِ، او ہماہی پسند ءِ کوئی پرواہ مکناں، تہ ہمے دے غلط ایں۔ تہ ایدا نی مثلاً مردے آتکہ، تہ نی ہمے منڈو صلاح بغیر پد و ماث کشاں دینتی، تہ ہمے صحیح ایں؟ نہ، ہمے صحیح نہ ایں۔ ایشی جندا گوں صلاح کنگی۔ اگر نہ کدی تہ گڈ بلا نندی۔ گڈ پد و ماتاں چکا نہ کوئی گناہے استیں، نہ کوئی ڈوہے استیں، پچے آہی و نہ کدا۔ تہ دومی ہمیش ایں کہ بازیں مردم اے باروا من گھڑتیں قصواں کناں، گڈ ہمے کوشش کناں کہ بس نیاڑی گل جلدی چگل دیگی۔ حالانکہ مئے جوان سال بگٹی رحمت اللہ علیہ، آہی آیا ہندے آہدی شعر اندرا گوشتہ، نیاڑی غریبیں عاجزاں، گوشتی کہ سنگی مکوہاں اچلاں، گڑداں پدا سیہ نواں۔ وتی نیاڑیاں چو کوہ ڈولا چگل دیں، برو بلاں کوہا کوی۔ سنگی مکوہاں اچلاں، گڑداں پدا سیہ نواں۔ نیاڑی غریبیں عاجزاں، پٹاں وتی ماث و پداں۔ تہ نی ہمیرگیں گندگیں ہندے آ داتی ہمے خاطرا پکے دیر بیگیں، منا اصل مزائیں خونے کچے، مزائیں گناہے بیگیں، جلدی جلدی ہمتا کنے، بس جلدی ہندے آ داتی، ہمودا شتو نی اشی نیاڑی بیتہ ڈکیا، تہ نی ہمے ذمہ کئی شکیں۔ نیاڑی غریبیں عاجزاں، پٹاں وتی ماث و پداں، تہ نی سجویں زندگی آ ہمے نیاڑی تہ پٹی کہ منا سوچتو سمجھتو، جوائیں ہندے آ نہ داتش، منا ہنچو کشتو چگل داتش کہ ما اشانی لوگا کچرا کنگے تاں۔ تہ ہمیدا بازیں قصواں کاراں کہ ہر کسے آ کہ وتی نیاڑی ء نندینتہ، یک جرے آ رندا، دومی جر ششتئی، سیمی ششتئی، چارمی، یک جرا سری جرا رندا، ہرچی جر کہ ششتئی، ہمے جر ء ہرچی کہ ہون پیداگاں، ہون ہر پنی خون برابر گناہ ہے۔ یعنی انسانے کہ ناحقا کشتی، ہمے ہون ء یا پنی ء ہمے کر گناہ ہے۔ اے تانگے من گھڑتیں قصہ ء، اے تاں حدیث ء، تاں قرآن آیت ء ما اتکا کہ اگر یا جرے ششتی، یا دومی جر ششتی، تو ہر جرے، ہرچی کو ہون و پنی کھوگاں، ہر پنی ء خون کجے گناہ ہے۔ گڈ تہ ہمیدا بازیں مردم لکیں خونانی اندرا پیداگاں۔ لیکن اے بالکل یکے ہنچیں فضولیں قصہ ہے، اشی ء کوئی ثبوت قرآن و حدیث اندرا نیست۔ دومی ہمیش کہ نیاڑی اگر سیر نہ داتہ پد و ماتاں وارثاں، گڑا آہیا آہانی جرا، آہانی لوگا دومی جر یا سیمی جر ششتہ، تہ آہی ءِ ہما جراں کہ شودگیں، قیامت روشا ہمے پدارہ، ہمے وارثارہ، ہمیشاں پاساں، ہمیشی دھوار ہمے ہونا مان کناں کہ ہمیشاں ور، تہ پچے وتی نیاڑی جلدی سیر نہ داتہ۔ تہ اے دے بالکل من گھڑتیں او دروگیں قصے، اشی ءِ کوئی ثبوت، کوئی حدیث آئی اندرا نیستیں۔ حتیٰ کہ کوئی عام کتابے اندرا دے نئے۔ حدیث ءِ کتاب تہ مزائیں ٹوکے، پر فقہ ءِ کتابانی اندرا دے نئے، کوئی سیرت ءِ کتابانی اندرا دے نئے، کوئی کتابے اندرا اے ٹوکانی اصل وجود نئے۔ ہنچو وٹاں اتگیں ٹوکاں کہ عوام اندرا ہمیشیں روگاں پجانا انگو آگو چپ و راستا ژہ ہر کس ٹوکا چگل دیانا، دیم دیانا، ہمے میڈیا دوریں گڈ ٹوک شتو مردماں را پجگیں۔ تہ ہمے ہنچیں قصواں دیم دیگاں۔ دومی گوشاں کہ ہمیشی ءِ اصل ہلک ءِ نگن ورگ حرام ایں، پچے کہ ہمے وتی نیاڑی ءَ ندینتی ایں۔ تہ ہمیشی ءِ کوئی حدیث اندرا ہمرگیں یک لفظے دے نئے کہ ہماہی ءَ کہ وتی نیاڑی ءَ نندینتہ، دو سئے جر ششتئی یا سالے ءَ دے نندینتئی، تہ ہمیشی لوگ ورد حرام ایں۔ تہ ہمیرگیں کوئی یک لفظے دے کوئی حدیث اندرا نیستیں۔ ہمے کل وتی ٹاہینتگیں قصواں۔ تہ ادا مسئلہ ایش کہ حضرت فاطمہ رضی اللہ عنہا بنت الرسول صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ محبوب ءِ جنک است حضرت فاطمہ، آہی سیر چکر عمر ءَ ہم بیتہ۔ تہ اے باروا اصل ءَ ہم دو روایت کایاں، یکے ساڑھوئیں 15 سال عمر ءَ ہم پیداگیں کہ حضرت فاطمہ سیر بیتہ ساڑھوئیں 15 سال ءَ، دومی کہ است تہ 18 سال ءَ پیداگیں۔ تو 18 سال والائیں عمر زیادہ صحیح ثابت بیگیں۔ پچے کہ یک روایت ہم آتکی ایں، عن عبد الله بن محمد بن عمر بن علي عن أبيه قال، اے کہ است تہ حضرت علی رضی اللہ عنہ نواسگ، عبداللہ بچ محمد ءِ، محمد بچ عمر ءِ، عمر بچ علی ءِ۔ تو ہمے وتی ڈاڈا طرفا ژہ، یعنی عبداللہ وتی ڈاڈا حضرت علی کرم اللہ وجہہ طرفا ہمرگا بیان کنگیں کہ قال تزوج علي ابن أبي طالب، یعنی گوشگیں کہ منی ڈاڈا کہ سیر کھدا، تزوج علي ابن أبي طالب فاطمة بنت رسول الله صلى الله عليه وسلم في رجب، گوشگیں کہ رجب مہینہ یا منی ڈاڈا یا حضرت علی رضی اللہ عنہ حضرت فاطمہ رضی اللہ عنہا گوں رجب مہینہ سیر کھدا۔ بعد مقدم النبي صلى الله عليه وسلم مدينة ب5 أشهر۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت کنگ و مدینہ آغا ژہ 5 مہینہ رندا رجب مہینہ ما حضرت علی سیر بیتہ حضرت فاطمہ گوں۔ تہ نی سوال ہمیش کہ حضرت فاطمہ رضی اللہ عنہا عمر ہمے وقتا چکرہ؟ تہ اے باروا کتابانی اندر آتکئی ایں کہ ولدت فاطمة بنت محمد صلى الله عليه وسلم في مكة المكرمة، في مكة المكرمة، کہ حضرت فاطمہ رضی اللہ عنہا پیدا بیتہ مکہ مکرمہ علاقہ ما، في السنة الخامسة قبل البعثة، نبی صلی اللہ علیہ وسلم نبوت ملگا ژہ 5 سال پیشا۔ نبی صلی اللہ علیہ وسلم نبوت ملگا ژہ 5 سال پیشا حضرت فاطمہ رضی اللہ عنہا مکہ ما پیدا بیتہ۔ تہ نی مسئلہ اش کہ حضرت فاطمہ رضی اللہ عنہا عمر نبی صلی اللہ علیہ وسلم ہجرت ءَ ژہ پیشا، نبی صلی اللہ علیہ وسلم نبوت ءَ ژہ پیشا 5 سال بیگیں۔ حضرت فاطمہ عمر نبی صلی اللہ علیہ وسلم نبوت ءَ ژہ پیشا 5 سال بیگیں۔ إلى الهجرة 13 سنوات۔ نبی صلی اللہ علیہ وسلم ہجرت ءَ دہ چکر سال بیگاں، 13 سال۔ پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم نبوت ءَ ژہ رندا 13 سال مکہ نشتہ۔ تہ حضرت فاطمہ عمر نبوت ءَ ژہ پیشا 5 سال او ہجرت ءَ ژہ پیشا نبوت ءَ ژہ پدا 13 سال۔ یعنی 5 سال او 13 سال۔ المجموعة 18 عاما، تہ ایشانی ٹوٹل بیگیں 18 سال۔ یعنی حضرت فاطمہ رضی اللہ عنہا عمر سیر وقتا 18 سال یا 18.5 سال ءَ۔ تنی 18 سال یا 18.5 سال عمر ہا ہمے سوچگی کہ ہما زائفہ جر نیاتکگاں۔ تو کم از کم دے 18 سال عمر ہا جا پیشا زائفہ جر کایاں۔ تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ کہ 18 سال عمر ہا دے وتی لوگا نندیں تا حضرت فاطمہ رضی اللہ عنہا جر دے آتکگاں۔ تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم لوگ ورد حرام دا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم را نعوذ باللہ قیامت روشا العیاذ باللہ ہمے ٹوک بیاں کہ مرگا ہمے خطیب گوشگاں، ہمے مردم گوشگاں کہ من گڑتیں قصواں ٹاگاں۔ تو ایشی ءِ کوئی ثبوت نیست۔ اصل ہمیشیں کہ نیاڑی چوکہ جوائیں اخلاق والائیں لائقیں مردے آتکا، گڑا ہمائی یار دیر دارگی نہ، ہمائی یار دیگی ہیں۔ باقی نیاڑی ءِ جندا جا آہی سیر باروا پول دکنگی ہیں، آہی صلاح گوں آہی سیر دیگی، آہی پسندا گوں آہی سیر دیگی۔ باقی ہمیشیں کہ ہما پیشی دور لافا مردماں وتی نیاڑی ہمے وجہ حاجت دے جلدی سیر داتاں کہ ہما مردم کمیں نتاں، گڑا جوائیں مردمانی ملگ آسان ءَ، ماحول کل برابر ءَ، ماحول کل دینداری ءَ گا، جوائیں دینداریں مردمانی ملگ ءَ ما دیر نہ ءَ، تہ آہاں را مردم ہما لائقیں ہما دینداریں ملتاں، گڑا آہاں جلدی سیر دات، ہمے شرط پورا بیگ ءَ۔ لیکن مئے اے زمانہ اندرا جوائیں دینداریں او اللہ والائیں او قابلیں مردمے پولگ دے آسانیں ٹوکے نہ، ہمیشی ءَ را ٹیم مان کئے۔ تہ ہمے وجہ ءَ مئے اے زمانہ ضرورت ہما صحابہ کرام رضی اللہ عنہم ضرورتاں جا مختلف آں۔ مئے اے زمانہ تقاضا صحابہ رضی اللہ عنہم زمانہ جا مختلف آں۔ مئے اے دور حالات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین زمانہ حالاتاں جا بالکل مختلف آں۔ تہ مارا موجودہ حالاتانی مجبوریانی وجہ ءَ جا دے نیاڑی ءَ را تاخیر کنائینگی بیگ ءَ۔ تہ ایشی ءِ شریعت لافا ہمے گنجائش است کہ مجبوری وجہ ءَ جا بازیں ناجائزیں شے دے جائز و بیاں کہ الضرورات تبیح المحظورات۔ اے یک فقہی قاعدہ اصول کہ ضرورت ناجائزیں شیاں دے جائز بکناں۔ تو بہرحال نیاڑی ءَ را ہمے سوچگی مرگا چگل دیگی نہ کہ بے دینے او شرابی ءِ، نشائی ءِ، او یا گڑا آہی یار مثال ہما وہدی ہلک ءَ پالگ ءَ او آہی ءَ خرچ کنگ ءِ طاقت نہ، ہنچو فقیرے رندا چگل دا بلی تھی، بلاں ہمیدا مالاں چارینی، بلاں کہ استیں تہ ہمیدا ویلاں وارت کجی، تہ ہمیرگا نیاڑی کجینگا تاں شریعت لکھگیں۔ نیاڑی ءَ را سوچگی، سنبھالگی، آہی ءَ را یک مردے حوالہ کنگی، پچے کہ اے ہنچو پسے مالے سودا نہ کہ بارے ہمے سودا مردم گردی گدے دروگ کنت۔ اے کہ استیں تہ زندگی مسئلہ ایں، ہمے وجہ ءَ جا اشی باروا سوچگ ضروری ایں۔ او اگر کہ مناسب مردے آتک گڑا دیر دارگ دے صحیح نہ۔ تہ امید ہے کہ مسئلہ سمجھا اتک۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.